الرحمن الرحیم۔ درساں سار صحافی حضرات شکریہ اور پدا برادر ملا فرہاد صاحب اور سعود صاحب اور نجیب سلیم صاحب بلاہیں قربانی چیزے روچے دئیگا کہ پہ پنجگور بارڈر بحالی خاطرا۔ یقیناً پنجگور تہا ہست و نیست، پنجگور نہ بلکہ مکران تہا ہست و نیست مئے ہمے بارڈر ہیں۔ آئی ءِ واضح مثال ہمیشی کہ گزشتہ چار پنچ روچے پنجگور ءِ بازار ءِ تہا مرگ ءِ کیلو ءِ 500 روپئی، لیکن آئی زوروک نیست۔ پرچہ کہ ملازمینانی و تنخواہ و زر آوا ختم بوتا شتگاں، دگہ ذریعہ معاش نہیں، اگر ذریعہ معاش بوتا آوا بارڈر بوتا۔ تو بارڈر کہ بندے مطلب ایشے پنجگور ءِ تمامیں بازار، پنجگور ءِ تمامیں روڈ، پنجگور ءِ تمامیں مارکیٹ کھنڈرات جوڑاں۔ تو ادے بلاہیں اے اقدام کہ ملا فرہاد صاحب ءَ کہ شروع کرتا بشمول کہ مرچی اے پرہجومیں پریس کانفرنس کہ منی خیال ءَ شی 2-3 ہزار مردم کہ پشتا نشتا، اے انتہائی مطلب ایشے تکلیف ءِ تہایاں۔ تو ادے حکمران سرکاری سطح و ادے نوجوانانا روزگار و نوکری دات کرت نہ کناں۔ گزشتہ 3 سال موجودہ گورنمنٹ ءَ را کہ پنجگور ءِ تہا اگر ما شما بچاراں 10 مردم سرکاری ملازمت ءَ نہ لگتا۔ تو یک بری سرکاری ملازمت ءِ سرا پابندی ایں، اگر اکا دکا ملازمت یکے را رستا تو آ 15 سے 20 لاکھ روپی زر عوض رستا۔ تو مئے ادا مستریں بدبختی ہمیشے کہ ہر ٹیمبا ما اے وڑیں اجتماعی معاملہ کہ شروع کناں، ایشرا چیزے مئے ہما سنگت پہ سیاسی نظر چاراں۔ ادا ہر یکی مطلب ایشی وتی ہما انائے معاملے سمجھی کہ اے تحریک دیما کیا ہے، اے قربانیاں پلانی دئیگا ہے، اما دیما نیا ہے۔ پنجگور ءِ تہا مرچی چونکہ اے پریس کانفرنس کہ بوگا، اے بلا رنگ و نسل بغیر کوئی سیاسی وابستگی بوگا ہے۔ تو ایشی تہا بایدگیں پنجگور ءِ تمامیں سیاسی اکابرین بالکل ادا موجود ببوتین، اگرچہ آنی ورکر ادا موجود ہیں۔ پنجگور ءِ تمامیں مطلب ہما قیادت کہ ہر وقتا مطلب ایشی ہما نعرہ جاں کہ ما گوں پنجگور ءِ لگتمالیں مخلوق ءَ گون انگوں، تو مستریں پنجگور ءِ تہا منی خیال شی سختیں روچ کہ اے وڑیں روچاں کہ پنجگور ءِ بازار کھنڈرات جوڑے، پنجگور ءِ مخلوق گژن و تنا مرگایاں، ہما بزگیں جنوزام کہ آرا یک اسٹیکر، یک ٹوکنی رستا بیوسارا کہ آ وتی یتیمیں زہگاں پالائینگائیں، آ اودا مطلب ایشی کہ پہ لنکئی نانا محتاجیں، یتیمیں ہما گونڈو کہ مسلمانی آنا ٹوکنی داتگاں، آنی اسکول و آنی گسے تا راشن و اسکول اخراجات پورا بوگا نہیں۔ تو بایدگیں کہ پنجگور ءِ منی یک ریکویسٹ ہے کہ پنجگور ءِ تمامیں سیاسی اکابرین بہ باں، سول سوسائٹیز بہ بی، بارڈرز کمیٹی بہ باں، اے معاملات ءِ تہا مطلب ایشی یکجا بہ باں، پرچہ پنجگور ءِ ہما گژن و تن ءِ مسئلہ ایں، پنجگور ءِ وتی مستقبل ءِ مسئلہ ایں، پنجگور ہنو مطلب ایشی سیاہیں شپ جوڑیں، پنجگور ءِ تہا یک بڑائیں بدامنی چلگائیں، آ درا معاملات وتی جاگہ ہستاں، لیکن جب تک لاپارت چیزیں مان نبی، ہچ بوت نہ کن۔ تو ما گوں صوبائی گورنمنٹ ءَ بحیثیت یک سوشل ورکری گزارش کنی، اپیل کنی کہ خدا ءِ واسطہ مکران ءِ تہا، مکران ءِ تمامیں بارڈر باقاعدہ فوری طور ءَ پچ کنگ بہ۔